مولا اپݨی پاک دربار چ منظور مقبول فرمائے۔ مجمع کافی ہے، آمین آکھݨا بہت بڑی وقت ہے، سارے آکھو۔ میرا کریم اللہ بانیاں دی پوڑی وچھائی اپݨی پاک دربار چ منظور مقبول فرمائے۔ میرا کریم اللہ جیڑھے وی مومن بیمار ہن، میرا کریم اللہ صدقے بیمار سجاد، میرا کریم اللہ انہاں مومناں کوں شفائے کاملہ عطا۔ میرا کریم، میرا کریم اللہ راہب حسین کوں اولاد نہیں، میرا کریم اللہ اوکوں حیاتی والا ٻچڑا عطا فرما۔ میرا کریم اللہ جیڑھے جیڑھے وی مومن بے اولاد ہن، انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ میرا کریم اللہ جیڑھے جیڑھے مومن زیارت دی خواہش رکھدے ہن، میرا کریم اللہ اوں تک موت نہ ݙے جب تک حسین دی زیارت نصیب نہ تھی۔ اوہا جا ݙکھا جتھاں بھرا کسدا رہے، بھیݨ 70 قدم تے ݙیہدی رہی۔ میرا کریم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مولا سائیں دی جیڑھی وی نیک حاجات ہے، میرا کریم اللہ جیڑھے جیڑھے جتھاں جتھاں مومن وسدے ہن، میرا کریم اللہ توں ہر کہیں دے دلاں دے راز نوں ڄاݨدے۔ میرا کریم اللہ جیڑھے جیڑھے مومن بیمار ہن، رجب حسین بیمار ہے، اوندی نیاݨی بیمار ہے، میرا کریم اللہ انہاں کوں کامل شفا۔ میرا کریم اللہ ساݙی پہلی تے آخری دعا ساݙے بارے ہادی مدینہ۔ اے ساریاں دعاواں دی قبولیت واسطے بعد بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ مجمع کافی ہے، بلند آواز سان۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت جمیع دشمن تے لعنت۔ صلوات پڑھو خاندان رب والے۔ رات دی مجلس ہے، زیادہ لمبا کرݨی، چند منٹ حاضری تہاݙے سامݨے پیش کرݨ لڳا۔ اے توجہ، حاضری شروع کر ݙیو۔ آہدا پیاں نہ آسمان کسی شہ نشین سے نکلے گا۔ پوری توجہ۔ میں کدی نہ سمجھیا جو میرے سامݨے کوئی جاہل ٻیٹھے۔ جاہل او ہوندے جنہاں دے پیر جاہل ہوندے۔ علی دے منݨ والا چاچا سائیں ان پڑھ ہو سڳدا ہے لیکن جاہل نہیں ہو سڳدا۔ تائیں تاں پیا آہداں، نہ آسماں نہ کسی شہ نشین سے نکلے گا، علی کے عشق کا سورج جبیں سے نکلے گا۔ پوری توجہ، علی کے عشق کا سورج جبیں سے نکلے گا۔ یہ کربلا ہے، اسے دیکھ لو جہاں والو، یزیدیت کا جنازہ یہیں سے نکلے گا۔ ملی کرے نعرۂ حیدری۔ صلوات پڑھو خاندان ذات بعد۔ مثل حسین دین دی حفاظت کرے گا کون؟ پوری توجہ۔ ایویں کہیں نوں جرات نہیں جیویں حسین دین بچایا ہے۔ مثل حسین دین کی حفاظت کرے گا کون، اور تیروں کے سائے میں بھی عبادت کرے گا کون؟ پوری توجہ نیاز مولا، اور تیروں کے سائے میں بھی عبادت کرے گا کون؟ ساݙی ہک وݙی عبادت ہے جینوں تولا اور تبرا سݙیندے۔ جیڑھا بندہ تولا تبرا دا قائل نہیں، نماز پڑھدے چٹے، حج کریندے چٹے، روزے رکھیندے چٹے۔ ہݨ رباعی دا لفظ گھننے، مثل حسین دین کی حفاظت کرے گا کون، اور تیروں کے سائے میں بھی عبادت کرے گا کون؟ ہم بھی اگر جہان میں تبرے کو چھوڑ دیں، پھر یزید کی نسل پر لعنت کرے گا کون؟ ہائے ہائے۔ ملی کر صلوات پڑھو خاندان حضرات بعد۔ وری بھی سب جی صلوات پڑھو خاندان حضرات بعد۔ أعوذ بالله السميع العليم بسم الله. بسم الله حسین کوئی ذات دا غریب؟ فرمان مصطفیٰ دا، مصطفیٰ دا ہے جنت حسین، ہے نا قبلہ حسین جنت۔ مولا حسین تہانوں وسدا رکھے۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین دی، جنت دا صرف مُل ہئی مومنا محبت حسین، صرف محبت حسین۔ دل چوڑے جنت تیری ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ ماں پیو دا احترام وی بھیݨ دی شناس۔ شیعہ سنی توں کیا ہندو وی من ڳئے عنایت حسین۔ نہیں سنڄاتا تے مسلماناں نہیں سنڄاتا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ نانا سݙے غریب، نانا سݙے غریب۔ حیران ہاں عجیب ہے قسمت حسین، عجیب قدر حسین۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اے او حسین، اماں کنگھی ݙیوے ہا، ہک وال توں ٹپایا، زہرا سیݨ ساری ساری رات روندی رہ ونڄے ہا۔ بسم اللہ، بسم اللہ۔ اے حق رووݨ دا، اے رووݨ دا پتہ تینوں قبر چلسی۔ اے او حسین، ماں چکیاں پیہ پیہ کے حسین پالیا۔ بسم اللہ۔ مولا حسین تہاݙا رووݨ قبول فرماوے۔ اے او حسین، ماں کنگھی ݙیوے ہا، ہک وال ترٹ ونڄے ہا، زہرا سیݨ ساری ساری رات روندی رہ ونڄے۔ بسم اللہ، لفظ وݙا پڑھ چھوڑے۔ میں آکھے حسین دا غریب، امیراں دا وی امیر حسین۔ مسجد نبوی جمعے دا ݙینہہ، سڄے مونڈھے تے حسن نوں ٻلہائے، کھٻے مونڈھے تے حسین نوں ٻلہائے۔ نبی اپݨے صحابیاں نوں سݙ کے آہدے، قریب آؤ، میں تہاکوں اپݨے ٻچڑیاں دا تعارف کراواں۔ بسم اللہ۔ سارے صحابی قریب آئے، نبی رو کے آہدے، ݙیکھو، اے میݙا حسن ٻچڑا مدینے دا امیر ٻچڑا ہے۔ یا اے نبی، حسن دا تعارف کرایا ہے، حسن آہدا، نہ، نہ، ایویں نہیں، پورا تعارف کرا۔ رسول اللہ۔ نانا حسن امیر، میں غریب کیوں؟ اوندا وی بابا علی، میرا وی بابا علی، اوندی وی ماں زہرا، میری وی ماں زہرا۔ اوندا وی نانا توں محمد ہے، میرا وی نانا توں محمد ہے۔ ݙسا جو غریب کیہنوں آہدے؟ اوں ویلے نبیاں دا نبی سلطان رو کے آہدے، اوکوں لوک غریب سݙیندن ٻچڑا، او جیندی لاش نہ کوئی دفناوے، اے او جیڑھا پیو کے، اے او غربت وچ او پتراں دیاں لاشاں چاوے۔ او جیندی بھیݨ دی چادر ہے او چٹی نی، اتے میریاں نال لہاوے۔ او جیڑھا پیو ہو کے تلوار دے نال اصغر دی قبر بݨاوے۔ بڑی بڑی مجلس ہے۔ اکھاں ٻوجھ کے صلوات پڑھو خاندان غیرت بعد۔ سائیں فرمیندے، ساݙیاں مجلساں نوں زینت ݙیا، نال میݙے بھرا علی دا ذکر۔ او مجلس زینت بݨ ویندی ہے، جیں مجلس دے وچ میݙے بھرا علی دا ذکر ہووے۔ لہذا میں نبی دے فرمان نوں پورا کردا ہویا چند منٹ مصائب پڑھے۔ میرا دل کردا ہے میں ہک ݙو سوہݨے قصیدے سݨاں۔ بسم اللہ، بسم اللہ۔ سائیں دی صحت و سلامتی واسطے بالکل صلوات پڑھو خاندان دے۔ اجازت ہے؟ وتی صلوات پڑھو خاندان دے۔ آئے توجہ، بڑی قصیدہ بہت۔ مجمع کافی ہے، ٻولݨا بہت بڑی بڑی۔ مل کے صلوات پڑھو، جناب نوں سوہݨا جیہا قصیدہ سݨاں۔ او منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری، توجہ ہے بابا، بڑا قصیدہ۔ منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے۔ بھائی، یہ تو بلند کرنا ہے۔ میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا۔ ذکر حسین دے نعرے وݙی وقت آ۔ مجمع کافی آ، مولا حسین دے تھوڑا تھوڑا لڑے جا چو۔ ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے، ہا، منو تاں ڳل میری ساری چنڳی ہے۔ او لکھاں ہزاراں کولوں، کوڑے مکاراں کولوں، لکھاں ہزاراں کوڑے مکاراں کولوں، ہکو علی دی سرداری چنڳی ہے، منو تاں ڳل میری ساری چنڳی ہے۔ ہا۔ راضی ٻیٹھے ہو؟ ہݨ مل کے صلوات پڑھو، خاندان زہرا دے بعد۔ بہت بڑی مہربانی، انتہائی توجہ۔ منو تاں ڳل میری ساری چنڳی ہے۔ قصیدہ پیش خدمت ہے۔ 5 لکھ، 7 لکھ خرچ کر کے حج تے ویندے۔ توجہ بابا جی، تھوڑا تھوڑا ڳالھائے مولا صدقے۔ 5 لکھ خرچ کر کے حج تے ویندے، 7 لکھ خرچ کر کے حج تے ویندے۔ ویندا اتھاں ہے جتھاں آیا میرا مرشد علی ہے۔ اتھاں علی دے ناں تے چݨدے، ویندا اتھاں ہے جتھاں آیا میرا مقصد علی ہے۔ تے مدینے پاک دے وچ انہاں کوں دعا منگݨی نہیں ݙیندے۔ توجہ، توجہ نال ٻولو۔ دعا منگݨی نہیں ݙیندے۔ میں اوکوں آہداں، تیکوں رحمت اللعالمین دے دروازے تے وی دعا منگݨ نہیں ݙیندے۔ آ میں تیکوں سݨاواں، دعا کتھاں قبول ہوندی ہے؟ تیکوں 5 12 14 کتھاں ملسن؟ رسول کتھاں ملسی؟ بتول کتھاں ملسی؟ انتہائی توجہ۔ وچ مدینے پاک دعا نہیں منگ سڳدے ہو، وچ مدینے پاک دعا نہیں منگ سڳدے۔ او ونڄ کے کول ولا تے عزا نہیں منگ سڳدے۔ سڄݨ ولا تے عزا نہیں منگ سڳدے۔ ہو اللہ رسول ملے جتھاں بتول ملے، اللہ رسول ملے جتھاں بتول ملے، اوہا حسین دی زواری چنڳی ہے، ولوں تاں ڳل میری ساری چنڳی ہے۔ بہت بڑی مہربانی۔ سارے ٻول پئے ہن، میں راضی ہاں۔ انتہائی توجہ، جیندے دل وچ علی دا بغض ہے، جیندے دل وچ علی دی عداوت ہے، اتے کیا ہے، اتے اللہ دی کیا ہے؟ انتہائی توجہ، توضیح وی اے ہے، تشریح وی۔ انتہائی توجہ، جیندے دل وچ مولا علی دی عداوت ہے۔ مولا کھل کے دعا ݙیوݨی۔ دی عداوت ہے۔ او جیندے دل وچ مولا علی دی عداوت ہے، او اس بندے تے پاک خدا دی لعنت ہے۔ ہائے ہائے۔ مولا تہاکوں آباد رکھے۔ جیندے دل وچ مولا علی دی عداوت ہے، او جیندے دل وچ مولا علی دی عداوت ہے، او اس بندے تے پاک خدا دی لعنت ہے۔ او اس بندے تے پاک خدا دی لعنت ہے۔ او بھاویں صحابی ہووے، پکا نمازی ہووے، بھاویں صحابی ہووے، پکا نمازی ہووے، بھاویں صحابی ہووے، پکا نمازی ہووے، اوندے کولوں بیزاری چنڳی اے، منو تاں ڳل میری ساری چنڳی اے۔ ہݨ مل کے نعرہ حیدری۔ بڑی مہربانی، صلوات پڑھو حسین۔ وت وی صلوات پڑھو خاندان۔ اے تو جی پڑھاں قصیدہ۔ مل کے صلوات پڑھو خاندان۔ میرا دل کردے جناب نوں قصیدہ اربعین۔ سندھی زبان آئے توجہ سمجھی۔ اللہ چھوکرا گھٹ پیا ڳالھائي پيا۔ مولا صدقے، ٿڌ ايتري ڪونهي، ايتري گرمي به ڪونهي۔ ڀئي تو ڀئي ڪري هائي۔ صلوات پڙهو حسيني ذات پاڪ۔ هن ذڪر ۾ ڳالهائڻ وڏي عبادت آ۔ اها زبان چوڪن تي نٿي رڪي، هوٽلن تي نٿي رڪي، اها ئي زبان وري ذڪر حسين ۾ خاموش آهي. جنهن جي صدقي ۾ توهان کي ذڪر زبان ملي آهي، ان ذڪر ۾ ڳالهائڻ وڏي عبادت آ۔ سڀ گڏجي صلوات پڙهو حسين جي ذات پاڪ۔ او نجف کان کربل هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ۔ نجف، راضي ويٺا آهيو بابا؟ پڙهان نه قصيدو؟ مولا جي وڏي مهرباني۔ مولا توهان کي سڀني کي اربعين ڪرائي۔ مولا جي سرداري آ، نجف کان مہربانی۔ ایݙے جیݙے جوان تھا، بابا اتنی رش ہے، عوام کیئں ونڄوں؟ مولا زیارت نہ تھیندی۔ یار بابا، ائیں جیکي چوندا آهن اسان ٻڍڙا آهيون، اسان ڪيئن وڃون؟ مان انهن کي چوان جيڪي هتي پوڙها آهن، اهي اتي ويندا جوان ٿي ويندا. پوئين سال مان اربعين ڪئي هئي، مون سان ڪافي گڏ پوڙها هيا، پر مون کي ائين پيو لڳي هو اسان کان به طاقتور هيا. انتهائي توجه ۽ مولا وڇڙائيندو به آهي، پر اتي ملائيندو به آهي. انتهائي توجه، وڇڙيل مولا هر ڪنهن کي ديدار ڪرائي، وڇڙيل مولا، توجه، هر ڪنهن کي ديدار ڪرائي. جيڪو حسين جو آهي انڪاري، جيڪو حسين جو آهي انڪاري، ان جي قيامت ڪاري آ. هائي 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 هائي. بڙي مهرباني. بسم الله، مان نوڪر لک واري پڙهان. سڀ گڏجي لبيڪ يا حسين. وڏي مهرباني. انتهائي توجه آهي بابا، پڙهان نه قصيدو. وڏي مهرباني. اچو ته مان ٻڌايان، ان اربعين ۾ ڪير ڪير ٿا اچن، صرف ملنگ موالي نه ٿا وڃن، هر ڪو ٿو اچي، پر الله فرشتن کي حڪم ٿو ڏي، زمين تي وڃو، مولا حسين جي روضي تي وڃو. جيڪي عزادار مولا حسين جي زيارت ڪرڻ آيا آهن، انهن جا هٿ به چمو، پير به چمو. انتهائي توجه، ٻڌ اربعين ۾ ملڪ اچن ٿا، زوارن جا هٿ پير چمن ٿا. ٻڌ اربعين ۾ ملڪ اچن ٿا، زوارن جا هٿ پير چمن ٿا. محشر تائين، ڪل ڪائنات ۾ محشر تائين، هو درد حسين جو جاري آ. هائي هائي. وڏي مهرباني. مولا حسين توهان کي آباد رکي. مولا حسين آئنده سال سڀني کي زوار ڪرائي. صلوات پڙهو حسين جي نالي تي. ۽ اربعين ۾ ٻه نعرا هوندا آهن. هڪڙو نعرو هوندو حسين زنده باد، يزيد مرده باد. ائين آهي نه بابا؟ انتهائي توجه، ٻڌ اربعين ۾ جڳ آهي سارو، زنده باد حسين جو نعرو. جڳ آهي سارو، زنده باد حسين جو نعرو. مرده يزيد تي اٿندي ويندي، مرده يزيد تي ڇا اٿندي ويندي، هو لعنت زندگي ساري آ. اونوں پاݨی بھریا وو غازی نے، میں چائی تیر کماݨے، لڳا تیر عباس دی مشک دے وچ جھک جلیا۔ منشا، بسم اللہ، بسم اللہ۔ عزادار روئي پيا، منهنجي دل ٿي چئي مان توهان کي سمجهائي پڙهان. بس قبلہ امير مختار کوں ملي ہے شاهي۔ تخت تے نئیں ويندا، پر سپاهين نوں حڪم ڏي کے آندے، ونڄو آل محمد دے قاتل پکڑ کے گھن۔ بس قبلہ سپاہیاں نے، توں ساݙا سردار ہیں، توں ساݙا حاکم ہیں، تخت تے ٻہویں۔ امیر مختار رو کے آندے، میں اوں تخت دے سامݨے کیویں ٻہواں، جے تخت دے سامݨے علی دیاں دھیاں انج کھڑیاں رہیاں۔ میں تخت تے لعنت کرینداں، ونڄو آل محمد دے قاتل پکڑ کے گھن آؤ۔ بس قبلہ، یعنی تھوڑی دیر دے بعد دربار چ ہوکا پئے ڳیا جو حرمل پکڑیج ڳیا۔ آکھو بے شمار۔ اے وݙا ظالم ہئی۔ مختار آہدے ہائے ظالما ݙسا تے کربلا دی زمین تے کیڑھے کیڑھے ظلم کیتے ہن۔ توڑے جو ظالم کئی واری اٹھے تے ٻیٹھے، آہدے مختار تیں مینوں قتل کرݨے، میں مر ونڄݨے، میں توں کربلا دے ظلم نہ پچھیں، میں وݙا ظالم ہاں۔ مختار آہدے نہیں ظالما ݙسا تے کیڑھا ظلم کیتے؟ اے ظالم آہدے میں کربلا دی سرزمین تے ہک تیر نہیں، ݙو نہیں، چھ تیر مارے ہن۔ جنہاں دے وچ میرے ترائے تیر ناکام ڳئے ہن، ترائے کامیاب۔ مختار آہدے ظالما ݙسا تیݙا پہلا تیر کتھاں کامیاب؟ اوں ویلے ظالم اپݨا ظلم ݙسیندا ہے، زور ݙسیندا ہے، ویکھ کے آہدے اونوں پاݨی بھریا، وہ غازی نے، میں چائی تیر کماݨے، لڳا تیر عباس دی مشک دے وچ جھک جلیا۔ اللہ، بسم اللہ۔ من شاء۔ بسم اللہ۔ وہ مٹی آس ڳئی، وہ کل دسیاں دی، اے ماتم دا سامان، آیا قمر نوا کے پیو صغریٰ دا کتھ لتھا ہے ویر جوان۔ او عباس ݙسا کتھ لتھا ہے۔ بس قبلہ مختار آہدے ظالما کماݨ بھڄ پوویں ہا، ہک مشک پاݨی وی ونڄݨ ݙیویں ہا، سکینہ دعا کر رہی ہے۔ بس قبلہ اڄاں ایں ملعون دے ظلم ختم نہیں ہوئے، اڄاں دربار دے ہوکا پئے ڳئے جو شمر پکڑی کے آ ڳیا۔ جیڑھے ویلے مختار دی دید پئی ہے شمر تے، مختار بے ہوش ہو ڳئے، سپاہیاں تلیاں ملیاں، مختار نوں ہوش آئے۔ مختار اپݨے صحابیاں نوں آہدے، جلدی کرو، ایں ملعون دے ہتھ قلم کرو۔ اے ظالم آہدے، مختار تیں مینوں قتل کرݨے، میں مر ونڄݨے، میݙے ہتھ کیوں کٹیندیں؟ مختار آہدے، ظالما، ایں واسطے تیں میݙی سیݨ سکینہ دے در لٹے۔ اے ظالم آہدے، اگر میں توں پچھدے تاں میں در ہتھاں نال تاں نہیں لائے۔ مختار آہدے، اگر ݙسا ہتھاں نال نہیں لائے تاں میݙی سیݨ سکینہ دے کن زخمی کیوں ہن؟ کناں چوں خون کیوں جاری آ؟ اے ظالم اپݨا ظلم ݙسیندے، زور ݙسیندے۔ ویکھ کے آہدے، میں جئی ظلم دی جھڑک ݙتی، معصومہ خاک تے ٻہہ ڳئی۔ او میݙے ظلم بھرے ہتھ ݙیکھ سکینہ آپ لہا۔ ہݨ پڑھ بسم اللہ۔ بسم اللہ۔ اڳلا۔ وہ در